ٹیچنگ اسپتال پنجگور ءَ خاص کر بیگاہ و شپ ءِ وقت ءَ بالکل ڈاکٹر نیست ایں۔ 5 لکھ آبادی شہر ءَ اگاں ویل و واقعہ بہ بیت تو اے اسپتال ءَ ایمرجنسی ءَ صرف یک و دو کمپاؤنڈر و یا ٹرینی چلائینگ ءَ انت۔ ایشی باری ءَ چہ دور ءَ آؤکیں مریض و مخلوق سک پریشان انت۔ کہ پنجگور ٹیچنگ اسپتال ءَ 2 بجہ چہ بعد ڈاکٹر بالکل نیست ایں۔ اور مئے مخلوق انچو مجبور باں کہ اکثر دا شپا مسئلہ با، ایکسیڈنٹ با، بیمار با، آ دا کائیں آئینا ہمیں پیرامیڈکس علاج کنا اور دگہ چشیں آئینا سہولت نے۔ لہذا ما حکومت ءَ دستبندی کناں کہ شپا ادا نائٹ ٹائم با، سیکنڈ ٹائم با ڈاکٹر بندوبست بکا۔ اگر کجام ڈاکٹر کہ پنجگور ءَ نے، ارش نوکری ءَ بکشی تاکہ دگہ ڈاکٹر بیائیں۔ پنجگور ءِ ڈسٹرکٹ اسپتال ایں۔ ما گوشاں اے و تاریخ ءَ بچاریں، مکران ءِ مستریں اسپتال بوتہ پنجگور ءِ۔ ما و حیران انت تو حیوانانی اسپتال ءَ برے، اودا ڈاکٹر موجود انت۔ تو شپ ءِ 12 بجہ برے، اے دگہ علاقہ انت، حیوانانی اسپتال ءَ ڈاکٹر موجود انت، اے انسانانی اسپتال ءَ ڈاکٹر نیست۔ روچ روچ 24 گھنٹہ کوئی ٹائم تو بیا ادا ڈاکٹر، مطلب ایش کہ بالکل ڈاکٹر نیست۔ اے اسپتال ءَ را پیرامیڈیکل والا، کمپاؤنڈر، ٹرینی چلائینگ ءَ آیاں۔ باقی حکومت بلوچستان ءَ مطالبہ کناں کہ ڈاکٹرانی کمی اور ادویات ءِ کمی ایشاں پورا بکننت۔ اور دومی ایش ایں کہ ہر ڈاکٹرے ادا ڈیوٹی ءَ ما آرا سلام پیش کناں کہ آ وتی ڈیوٹی ءَ صحیح طریقہ سر انجام دئیگ ءَ آیاں اور ہر کجام مردم، ہر کجام ڈاکٹر کہ چدا سیٹ گتا، چی ادا ہستیں آئینی ہمیں بجٹ ءَ ورگ ءَ آیاں، تنخواہ گرگ ءَ آیاں اور آ ڈیوٹی نہ دیگ ءَ آیاں۔ گورنمنٹ آف بلوچستان ءَ ما مطالبہ کناں کہ آئینی سرا بھرپور ایکشن۔ لیکن ادا ناما بلڈنگ الحمدللہ برابر ایں است، لیکن ڈاکٹر نے، دوا نے۔ ما وتی جندے مریض ماہ ساری آرتا، یک دیگر و مغرب درمیانا یک کسانیں زاگی بوتا، ہمیں زاگا نزانتے کہ ایکسپائر ایں یا کہ زندگ ایں۔ اسپتال تہا نہ علاج است، نہ ڈاکٹر استیں، ادا شپا و ہچی نیستیں۔ روچا انگتا برائے نام اسپتال پچیں، بلے ادا ڈاکٹر ہچ نیستیں۔ علاج نیستیں، دوائی نہ رسیتیں اور سرنج تک نہ رسیتیں۔ کیلونے ترا بازار زورگ لوٹیتیں۔ اور شپا تو اگا ایمرجنسی بہ بیتیں، ادا ہزار چکر ادا مہتگاں، ادا ہچی نہ بوتا۔